السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ چکراݨی گینگ آلاں ہک ٻئے 18 سال دے نوجوان کوں گولی مار ݙتی۔ عرفان ناں دا ہک بندہ ہے، جیاݨی قوم دا، سیمنٹ فیکٹری دے وچ چوکیدارا کریندا ہئی۔ تقریباً ہک مہینہ پہلے اس بندوق چائی ہئی، جھابا ڳل اچ پا گھدا ہے۔ ابراہیم چکراݨی کوں دھمکی وی ݙے ݙتی ہے کہ ہݨ تیکوں اساں اپݨے علاقے اچ بدمعاشی نہ کرݨ ݙیسوں، ڈکیتی نہ کرݨ ݙیسوں۔ صاف ظاہر ہے، جیڑھلے سوشل میڈیا دے اتے بندہ اے پوزے ݙیندا ہے نا، اس دا رزلٹ سامݨے ضرور آندا ہے۔ اوندا رزلٹ کے تھئے کہ اے 18 سال دا نوجوان موت دی آغوش اچ لڳا۔ ہک فائر مارے نے، شدید زخمی تھی ڳیا ہے۔ اس توں بعد وت اے گھن ڳئے ٹراما سینٹر اچ۔ اتھوں وت انہاں ٹرانسفر کیتا اس کوں نشتر ہسپتال ملتان دے وچ۔ کجھ ݙیہاڑے اتھاں ہسپتال دے وچ اے ایڈمٹ ریہے۔ اس توں بعد اللہ کوں پیارا تھی ڳئے۔ بڑا افسوس لڳا ہے کہ بالکل نوجوان ہئی۔ لادی گینگ والے جیڑھے ہن، اے ساݙی سمجھ توں ٻاہر ہے۔ اے نوجواناں کوں گولیاں دا نشانہ بݨیندے ویندن۔ امن انہاں علاقے دا تباہ کر ݙتا۔ کتنے نوجوان انہاں مخبری دے شعبے دے وچ مار ݙتے۔ جیکوں مارݨا ہووے، اے جی مخبر ہے۔ قصور ایندا وی ہے۔ ہک تاں اس اپݨے ناں دے نال کمانڈر لکھواوݨا شروع کر ݙتا ہے، عرفان۔ تے انہاں کول کوئی پچھے، تساں کیڑھی شے دے کمانڈر ہیوے؟ کیڑھی فوج دے کمانڈر ہیوے؟ جیڑھلے تساں اپݨے آپ کوں کمانڈر سݙواوݨا شروع کر ݙیندے وے، وت تساں ذہن دے وچ اے آ ویندے کہ اساں تاں ٻہوں وݙی توپ چیز ہیں، اساں تاں کمانڈر ہیں۔ ایہے پنگے پوزے انسان کوں گھن ویندن۔ اے وی ایسے پنگے پوزے دے وچ لڳا ڳیا۔ ایندا قصور کیڑھا ہے؟ میݙے ذہن دے مطابق اس چیز دے اتے وی، اس پوائنٹ they اتے غور کیتا ونڄے کہ انہاں نوجواناں دی کون بندہ ہے جیڑھا برین واشنگ کریندا پئے تے اس پاسے انہاں کوں لئی آندا ہے۔ انہاں کوں خود سوچݨا چاہیدا ہے کہ جیڑھے بندے انہاں نوجواناں کوں آہدن کہ یار ساݙے نال رل آؤ، انہاں کوں ڈکیتیاں نہ کرݨ ݙیو۔ انہاں نوجواناں کوں سوچݨا چاہیدا ہے، انہاں واسطے اے پیغام ہے کہ جیڑھے انہاں کوں ایݙی مت لیندن تاں اے انہاں کوں صاف آکھن چا بھائی ادارے کس واسطے ہن؟ انہاں کوں اگر روکݨ دا کم ہے تاں اداراں دا ہے، ساݙا نہیں۔ اگر تساں آپ اسلحہ چا گھنسو تاں پرلے کول ہی تاں اسلحہ ہے۔ رزلٹ تاں اوندا ایہو نکلݨا ہے جیڑھا ہݨ نکلا ہے۔ تے یار جیڑھے اے سارے کجھ ہن وچ بندے جیڑھے نوجواناں دی برین واشنگ کریندے پئے ݙوہاں پاسوں، پرلے پاسوں وی، ایں پاسوں وی۔ اے کرچو تے ابراہیم، اے ݙوہاں وی تاں برین واشنگ کریندن نا نوجواناں دی۔ کہیں دی اگر دشمنی ہے تاں کہندن توں ساݙے نال رل آ۔ اوکوں کجھ ݙیہاڑے اپݨے نال رلیندن، اوکوں خرچہ ݙیندن، اس کوں ݙو چار ݙیہاڑے بڑی عیاشی کرویسن۔ اس توں بعد جیڑھا ہے نا اوکوں چھوٹی موٹی واردات تے لیسن، وت اوندے تے ایف I R تھی ویندی ہے، وت او بندہ نہ اپݨے گھر ونڄݨ دا ہوندا ہے تے نہ کہیں ٻئے پاسے ونڄݨ دا ہوندا ہے۔ اوندے کول صرف ایہا ہکا جاہ ہوندی ہے، اسے گینگ دے وچ او رل ونڄے، اس گینگ دا حصہ بݨ ونڄے۔ انہاں دا طریقہ واردات اے ہے۔ ݙوجھے معرکے دا طریقہ واردات اے ہے کہ او نوجواناں دی برین واشنگ کریسن، بھئی انہاں کوں ڈکیتی نہیں کرݨ ݙیوݨی، تساں ساݙے نال رل آؤ، انہاں کوں اساں اپݨے زور بازو تے رکیسوں۔ انہاں گینگاں دی لڑائی دے وچ کتنے سارے معصوم نوجوان ویندے پئن، کتنیاں عورتاں بیوہ تھی ڳئیاں، کتنے ٻچے یتیم تھی ڳئے۔ یار، کجھ تاں انسان کوں آپ وی سوچݨا چاہیدا ہے کہ اساں کیڑھی راہ تے اتے چلدے پئے ہیں۔ جیڑھلے ہک جوان ٻچہ مر ویندا ہے، اس دے ماء پیو تے کے گزردی ہے؟ جیڑھے مارݨ والے ہن ظالم، اے حقیقت ہے کہ اے مکافات عمل ہے۔ ونڄݨا انہاں وی اسے راہ دے اتے ہے، بݨنا انہیں گولی دا نشانہ ہے۔ اے ڳالھ کونی جو بھئی اڄ او ہک بندے کوں گولی مریندے پئن تے آپ محفوظ رہسن، نہیں، محفوظ انہیں کونی رہوݨا، پکی ڳالھ ہے۔ انہیں ہک ݙیہاڑے گولی دا نشانہ بݨنا ہے، بھاویں جیویں ہی ہووے۔ کیڑھا فائدہ یار، ماواں دیاں گوداں اجاڑ ݙیندے وے، ٻچے یتیم کر ݙیندے وے، اپݨے علاقے دا تساں امن ختم کر ݙتا ہے، غربت ودھ ڳئی ہے، تساں لوک مزدوری نہیں وے کر سڳدے ہݨ، آزاد زندگی نہیں وے گزار سڳدے، اپݨے ٻچیاں کوں بہتر مستقبل نہیں وے ݙے سڳدے۔ کیڑھی شے پئی ہے یار اس راہ دے اتے؟ چند ݙیہاڑاں دی زندگی ہے یار، آپ ہی سکون نال گزارو، ٻنہاں کوں سکون نال گزارݨ ݙیو۔ یقین کرو، اے جے ݙیہدے ہیں نا تاں بڑا افسوس لڳدا ہے کہ بالکل سوہݨے سوہݨے جوان، 18، 18 سال، 20، 20 سال عمر دے، ایں دنیا توں ویندے پئن۔ تے ویندے کیوں پئن؟ صرف بندوق چاوݨ دی وجہ کوں۔ جنہاں وی بندوق چائی اے، کوئی ہک بندہ تاں ݙسو چا جیڑھا امن نال زندگی گزریندا پیا ہووے۔ کونی گزری۔ یا تاں موت دا نشانہ بݨ ڳئے، گولی دا نشانہ بݨ ڳئے، تے یا وت ایویں ݙر ݙر کے پہاڑاں دے وچ لک لک کے زندگی گزریسن۔ اخیر نشانہ انہیں گولی دا بݨنا ہے۔ کیڑھا فائدہ آیا اس غلط راہ تے چلݨ دا؟ ساری نوجواناں کول گزارش اے ہے کہ یار، اس کم دے وچ کے رکھا ہے؟ چھوڑ ݙیو اے کم یار۔ اللہ پاک روزی ݙیوݨ والا اللہ پاک ہے۔ سرنڈر کر ݙیو تساں۔ کجھ ݙیہاڑے جیل دے وچ گزار کے آسو، زندگی تاں محفوظ تھی ویسی۔ اپݨے ٻچاں چ تاں ول آسو، اپݨے ٻچاں دے وچ زندگی تاں گزار سڳسو۔ ایویں خواہ مخواہ تساں گولی دا نشانہ بݨ ویندے۔ کتنے بندے ݙوہاں پاسوں مر چکے، کتنے بندے معذور تھی چکے۔ کنہاں دیاں لتاں دے وچ فائر لڳے پئن، کنہاں دیاں ٻاہیں دے وچ فائر لڳے پئن یار۔ امن تباہ تھی ڳیا۔ اے کیݙا پرسکون علاقہ ہئی، کیݙا امن والا علاقہ ہئی۔ لیکن 2008 توں بعد ایندا امن تباہ تھی ڳیا۔ کتنے نامور شاعر ساݙی اس دھرتی ضلع ڈیرہ غازی خان دے ہن، جیڑھے پیار محبت ونڈݨ والے۔ کتنے پڑھے لکھے نوجوان ساݙے اس ڈیرہ غازی خان دے متھے دا جھومر ہن، جیڑھے اچھے عہداں دے اتے ٻیٹھن۔ کیا تساں محنت کر کے اچھا مقام نہیں وے بݨا سڳدے؟ بالکل بݨا سڳدے وے، لیکن ایندے واسطے ہمت چاہیدی ہے، حوصلہ چاہیدا ہے۔ یار، ٻیا کجھ نہیں تاں اپݨے چھوٹے ٻچاں دا خیال کرو، انہاں دا مستقبل تاں محفوظ کرو چا، انہاں دا مستقبل تاں ضائع نہ کرو۔ اللہ پاک تہاکوں ہدایت دا رستہ ݙیوے یار۔ تے ساݙی دعا ہے کہ اللہ پاک عرفان جیاݨی مرحوم کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک اس دے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے تے نوجوان نسل کوں اللہ پاک ہدایت دا رستہ ݙکھاوے۔ کل ملسوں دوستو انشاءاللہ کہیں ٻئی ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔